نانڪ ديو ڪي جئي سائين لهڻا رام صاحب ڪي جئي سائين لالا راج صاحب ڪي جئي پوجيه ماتا صاحب ڪي جئي پوجيه اما صاحب ڪي جئي پرم پوجيه دادي صاحب ڪي جئي سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، ست سنگ ۾ بابا هن رنگ ۾، وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، ست سنگ آهن ڪيڏي ساريا، ست سنگ آهن ڪيڏي ساريا، اجا مير ۽ گنڪا وارا، اجا مير ۽ گنڪا وارا، ٻيا به لک هزار بابا ست سنگ ۾، ٻيا به لک هزار بابا ست سنگ ۾، ست سنگ ۾ بابا هن رنگ ۾، وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، آپ اندر جاڳي ٿو تاري، آپ اندر جاڳي ٿو تاري، هڪدم هتڙي اچي ٿو پاري، هڪدم هتڙي اچي ٿو پاري، هيء به اٿو هزار بابا ست سنگ ۾، هيء به اٿو هزار بابا ست سنگ ۾، ست سنگ ۾ بابا هن رنگ ۾، وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، جوئي آيو سوئي سرندو، جوئي آيو سوئي سرندو، ڪوڙ ڪپٽ مان ڪجھ نه ورندو، ڪوڙ ڪپٽ مان ڪجھ نه ورندو، گھڙي پلڪ اڌڪار بابا ست سنگ ۾، گھڙي پلڪ اڌڪار بابا ست سنگ ۾، ست سنگ ۾ بابا هن رنگ ۾، وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، اوم نام جي ٻيڙي آهي، اوم نام جي ٻيڙي آهي، سڀ ڪنهن کي ٿي پار پهچائي، سڀ ڪنهن کي ٿي پار پهچائي، ڪيوٽ بڻيو پرڪار بابا ست سنگ ۾، ڪيوٽ بڻيو پرڪار بابا ست سنگ ۾، ست سنگ ۾ بابا هن رنگ ۾، وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، اي جا ٺاهيو ڪبري سمايو، اي جا ٺاهيو ڪبري سمايو، راجڪوٽ شهر تي ديا جو سايو، راجڪوٽ شهر تي ديا جو سايو، ڌوڻيا رام ڪندو جئڪار بابا ست بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾، هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. ٻول ستگر ديو ڀڳوان ڪي جئ. ڀلو تو اڌ وچن هو. هميشه ستگرن جا ڪيل اپڪار ياد ڪر ۽ احسانمند رهو. انهن جيڪي ڪجهه توکي ڏنو آهي، سو راجائن جي خزاني ۾ به ڪونهي. جيڪو ڏنو اٿن، اهو راجائن جي خزاني ۾ به ڪونهي. ايڏو اسان کي ڏئي ڇڏيو اٿن ته هميشه ان جو احسانمند رهون. ڏينهن رات اسان ان جا شڪرانا ڳايون نه ته به ٿورا آهيون. ايڏو اسان کي ڏئي ڇڏيو اٿن. اسان لائق ئي ڪونه آهيون. جيڪي مليو آ مون کي توکان مليو آ، مون گنهگار کي تو رڱي ڇڏيو آ. لائق اهڙي مان ته ناهيان، لائق ئي ڪونه آهيون، ايڏو هن ڏنو آ. پوء به اسان سدائين پيا ٿا ڪنجهون ۽ ڪرڪون. هن جي ڏنل تي خوش رهون. هن جيڪو ڏنو آ، اپار ڪرپائون اسان جي مٿان، ڪيڏا قرب ڪيا اٿئين. ياد ته ڪيونس ته ڪيڏا قرب اسان جي مٿان هن ڪيا آهن. پوء به اسان خالي شڪايتون، خالي شڪايتون. سنتوش ته آهي ڪانه. سنساري سٻنڌي رستي ۾ وڇڙجي ويندئي، پر ستگرو انت تائين توسان ساڻ رهندا. ستگرو انت تائين هوندا. سنساري سٻنڌي ته وڇڙي ويندا نه. جنهن جا ڏينهن پورا ٿيندا، جنهن جي اسٽيشن ايندي اهو بس مان لهندو ويندو، گاڏيء مان به لهندو ويندو. ته اهي ويندا آهن ته انهن جو ڏک ٿيندو آهي ڇا؟ هنن ۾ اسان موهه اٽڪائي ويٺا آهيون تڏهن ٿو ڏک ٿئي، نه ته نه ٿئي. چوندا آهن جيڪو پنهنجو هوندو آهي اهو ويندو ڪونهي، جيڪو وڃي ٿو اهو پنهنجو آهي ئي ڪونه. اسان کي ائين سمجهڻو آهي. ماتا جن چوندا ني اول به ان پوء به ان، وچ مان ڪڍي ڇڏ ڪانو ۽ پن. ته اسان اڳ به ايشور جي انش آهيون پوء به انهي ۾ ئي سمائجي وينداسين ايشور ۾. هي وچ ۾ جيڪا دنيا ملي آهي نه اهي آهن ڪاٺيون ۽ پن. انهن ۾ اسان ائين اٽڪيا پيا آهيون. جتي انهن کان نيارو رهو، ڦاسي نه پئون. سڀئي گرنٿ ۽ ستسنگ سنتن جي نام جي مهما سان ڀريل آهن. جيڪي ڀاڳيشالي انهن وچنن تي عمل ڪري سچي سنت ۽ ستگرن جي شرن ۾ اچي نام جي ڪمائي ڪن ٿا، تن جو پڪ سان ٻيڙو پار ٿي ويندو. سچي ڳالهه آهي نه، پڪ سان ٻيڙو پار ٿي ويندو نه. سڀ گرنٿ ڏسون يا ستسنگن ۾ جيڪي به سنت ٻڌائين ٿا ته انهن جي مهما ٿا ٻڌائين نه، سنتن جي ۽ ستسنگ جي مهما. جيڪي ان جي وچنن تي هلندا انهن جو پڪ سان ٻيڙو پار آ. ۽ اها پاڻ کي خبر آهي ته گروء جو پد ڀڳوان کان مٿي آهي. سهجو ٻائي ٿي وئي آهي هڪڙي سهجو ٻائي. ايڏي انهي ڀڳتي ڪئي آهي، ايڏي ڀڳتي ڪئي اٿئي. سڄو ڏينهن هوء چوندي هئي ته مان گرو نه وساريندم، ڀڳوان کي وساري ڇڏيندم پر گرو نه وساريندم. گروء کي ڏاڍو هيء مڃيندي، ڏاڍو پيار ڪندي هئي. گروء جو به هن جي مٿان ڏاڍو پيار هو، ڏاڍيون ڪرپائون هئس. هڪڙي ڏينهن هيء گروء کي چئي آئي ته سڀاڻي منهنجي گهر چرن گهمائجو. گروء چيس، ها. هاڻي ڀڳوان ٿو چئي ته اڄ ته مان هن جي پريکشا وٺان. سڄو ڏينهن ٿي ڳائي ته مان گرو نه وساريندم، ڀڳوان وساري ڇڏيندم، گرو نه وساريندم، ڀڳوان وساري ڇڏيندم. اهو ڳائيندي هئي ائين پد ۾. گرو نه ئي بسرون، هري بسر ڊالون. سڄو ڏينهن اهو ڳائيندي هئي. چئي ٿو اڄ ته مان ڏسان. گرو هن وٽ وڃڻ لاء تيار ٿيو. نڪتو. جيڏي مهل هن جي گهر وٽ پهتو ته ڀڳوان به هن سان گڏ آيو. چئي ٿو هاڻي مان به ڏسان گروء کي ٿي پوڄي ڪي نه مون کي ٿي پوڄي. ته سهجو ٻائيء اندر تياري ڪري رکي هئي. گلن جي ٿالهي کڻي ويٺي هئي. ڪنڪو هئس ۽ گنگا جل کڻي ويٺي هئي. گلاب جل ڀئي چرن ڌوئنديمانس انهي سان هار پائينديمانس جيئن تياري پاڻ ڪندا آهيون. ۽ هڪڙو آسن ٺاهيو هئائين. سڄي رات ويهي اهو ان آر سان مڙهيو هئائين. ان سان اهو آسڻ ٺاهيو ۽ گديء جي مٿان وڇايو ۽ ڀئي هتي مان گروء کي ويهاريندس. سڄي رات هن ننڊ ڪونه ڪئي هئي. ۽ ڏٺائين جو ته گروء سان گڏ ڀڳوان به ٿو اچي، ته هاڻي هيء ته منجهي پئي ڇا ڪيان؟ ڀڳوان به چئي هاڻي مان به اڄ ڏسان ته هيء ڇا ٿي ڪري. وئي ڊڪندي ڊڪندي ڀڳوان کي هٿ کان پڪڙي ۽ اندر وٺي آئي. چيائينس، ها هي ٿالهي جل مان جيڪا گروء لاء ٺاهي آ. گروء جي پوڄا ڪرڻي آ. ڀڳوان وائڙو ٿي ويو. هي ڪري ڇا ٿي؟ ته چيائينس، تون گروء جي پوڄا ڪندينء، مان ڀڳوان آهيان. ته چيائينس، ها پوء ڇا آهي ڀڳوان آن ته؟ مان ته گروء کي گهرايو نه، تون ته پاڻ ئي اچي ويو آن. مان توکي گهرايو، توکي آمنترڻ ڏنو. گروء کي ته مان آمنترڻ ڏنو آ، تڏهن آيو آ. هيء ٿالهي جهل، جيڪا جيڪا شيء مان گهرانء اها مون کي ڏيندو وڃجان. ڀڳوان ٿالهي جهلي بيٺو. گرو آيو اندر. هيء گهرندي ٿي وڃيس. هوء گلاب جل ڏي ته چرن ڌوئانس. گل ڇٽيانس، مالا ڏي ته پايانس، ڪنڪو ڏي ته تلڪ ڏيانس. اهي سڀ گروء جي پوڄا ٿي ڪري. هوڏانهن ڀڳوان ٿو چئيس ته هي تن جيڪو آهي نه اهو مان ڏنو ٿي مين. سرير مان ڏنو ٿي مين توکي. ته چيائينس، ها سرير ته تو ڏنو اٿئي اها خبر اهي، ان ۾ ايڏو اهنڪار نه ڪر، پر سرير کي ڪيئن هلائجي اهو مون کي گروء ڏسيو آهي. سرير ته تو الاهين کي ڏنو اٿئي، پر ان سرير سان ماڻهو الاهي ڪڪرم به ڪن ٿا. هٿ، پير جيڪي تو ڏنا اٿئي چئين ٿو ته انهن سان ته ماڻهو الاهي ڪڪرم به ڪن ٿا، پر اهو سجايو ڪيئن ڪجي اهو مون کي گروء سيکاريو آهي. ڀڳوان ائين مند مند مشڪيس ٿو هن جون ڳالهيون ٻڌي. گرو آيو اندر. هاڻي آسن هڪڙو، ويهڻ وارا ٻه. ڀڳوان چئي، هاڻي هن تي ته مون کي ويهڻ کان ڪانه روڪيندي نه، مان ايڏو ڪرايو ٿي مانس ته. ته اڳيان اڃا ائين وک وڌائي پيو، چيس، بيهه بيهه. سڄي رات مان ننڊ ڦٽائي ۽ هي گروء لاء آسن ٺاهيو آ. مان هڪ منٽ به اک نه ٻوٽي آ. جنهن جي لاء جيڪا شيء ٺهي آ، انهي کي سويڪار ڪرڻ ڏي. چيس، مان نه ويهان؟ چيس، نه. چيس، هي پنج اندريون مان ڏنيون ٿي مئين. اکيون، ڪن، وات. چيس، اهي تو پنج چور ڏنا اٿئي. اکيون روپ چورائينديون، ڪن سور چورائيندا آهن ۽ ڄڀ ته سڄو ڏينهن ائين سوادن ۾ پوري هوندي آهي، چٽپٽ ۾. پر انهي سان ڇا ڏسجي، ڇا ٻڌجي، ڇا ڳالهائجي، ڇا کائجي، اهو مون کي گروء سيکاريو آهي. تون انهي تي ايڏو اهنڪار نه ڪر. تو ڏنو آ، تو ڏنو آ. وري گروء کي ويهاريائين آسن تي ته وري ٿو ڀڳوان چئيس ته هي ڪٽنب پريوار جيڪو آ اهو مان ڏنو ٿي مانء. ته چيائينس ڪٽنب پريوار تو ڪونه ڏنو اٿئي، ڏنو اٿئي پر موهه جي ڄاريء ۾ ڦاسايو اٿئي تو ته، پر انهي مان مون کي ڪڍيو وري گروء ئي. ڀڳوان به ٻڌندو پيو وڃي، کلندو پيو وڃي، هن جون ڳالهيون دل سان لڳنس پيون. ڀڳوان ٿو چئيس چڱو هاڻي باقي هڪ ڇيلي ڳالهه چوانء؟ چيائينس ها چئو چئو. چيائينس هاڻي مان ڏيکاريانء ٿو، ڏسجان ڌيان سان. چيائينس ها. جيئن جو هي ڀڳوان ڏي نهاري ته ڀڳوان ۽ گرو ٻئي هڪ روپ ٿي ويا. ڀڳوان گروء ۾ سمائجي ويو. ڀڳوان ٿو چئيس مان تو تي ڏاڍو خوش ٿيو آهيان. تون جيڪو چئين ٿي نه روز گرو نه بسرون هري بسر ڊالون اهو تو اڄ ڪري ڏيکاريو. پر اسان ٻئي هڪ روپ آهيون. گرو ڀڳوان آ، ڀڳوان ئي گرو آ. ايڏي معنيٰ هوء ڀڳتي ڪري وئي آ. ڪير ائين ڀڳوان سان ڪري؟ نرڀي ٿي پئي نه. نرڀي ۽ پيار سان وري. وري گرو به نه پيو پڇي ڪجهه. نه گرو نه پيو ڪڇي، چپ ڪري بيٺو هو. چئونس ها نه ڪڇي ها. پر هن کي اها پڪ ڪرائڻي هئي ته گرو ئي ڀڳوان آ، ڀڳوان ئي گرو آ. وڏين وڏين ٽجوڙين جا تالا به ڪيئي کولي سگهندا آهن، پر من جو تالو سواء ستگرن جي ٻيو ڪو به کولي نه سگهندو. سچي ڳالهه آ، هتي ئي ٿو نڪري. گرو ايڏو وڏو آ، من جو تالو گروء کان سواء ڪوئي نه کولي سگهندو. ستگر دين ديال، ڪنجي ڏنو ڪوٽ جي، ڪنجي ڏنو ڪوٽ جي، ساري ساري ڳوٺ جي. اها ڪنجي آئي ئي انهيء ڪهڙو مست آ. ستگر مون کي چيو ته ويهاري، هيء ڪنجي تون رکجانء سنڀالي، سواسن ۾ ته سنڀال، ڪنجي ڏنو ڪوٺ جي. وڏا وڏا تالا ته ڪيئي ٽوڙي ٿا سگهن، چور به ٽوڙي ٿا اچن. ڀڳوان هڪ اٽل نيم مقرر ڪري ڇڏيو آهي ته جيڪو مڪتي پراپت ڪرڻ چاهي اهو وقت جي سنت ستگرن جي شرن گرهڻ ڪري، سندن آگيا مڃي. جيڪو انهيء نيم جي ڀڃڪڙي ڪري من جي خيالن موجب مڪتيء لاء ٻيا اپاء ٿو ڪري ته ان کي ڪيئن سڦلتا حاصل ٿيندي؟ سچي ڳالهه آهي. جيڪو مڪتي حاصل ڪرڻ چاهي اهو ستگر جي وچنن تي هلي، ان جي آگيا موجب هلي. جيڪي وقت جا ستگرو وقت جا ستگرو ويٺل هجن. ها جيڪي پر نه ويٺل هجن ته هو به جواب ڏين ٿا. سنت ٿوري وڃن ٿا. جواب ملي ٿو نه جيڏي مهل به سڏ ڪيون ٿا. ته سائين لالا راج به چوندا هئا ته وقت جا ستگرو وڏا ٿيندا آهن. سرگڻ روپ ۾. سرگڻ روپ ۾ ٿا ٿين نه. پاڻ ڪيئن ڀئي درٻار ۾ وچن ڪڍڻ ويندا آهيون. ڪوئي ڪم هوندو آهي ته چوندا آهن ني وچن ڪڍي ڏيو. پوء ڪي ڪي چوندا آهن وچن سٺو ڪونه نڪتو اٿو اهو ڪم نه ٿيندو. هي مثال ٿي مان ٻڌايان سائين لالا رات چوندا هئا. پوء گروء وٽ وڃون ۽ گروء کي اها ڳالهه ڪيون نه گرو چئي نه ته هي ڪم ٿيندئي ته اهو ڪرڻ کپي. اسان کي گروء جي ڳالهه تي پڪ رکڻ کپي. ڇو جو هو وچن جيڪي آهن اهي ته 500 سال اڳ لکيل آهن ۽ حاضران حضور جيڪي گرو ويٺا آهن اهي ته هاڻي ٿا چون پاڻ کي. انهن جو وچن پٿر تي لکير هوندو آهي. ماڌو داس سنت اي راهه جا رهبر ها اي راهه جا رهبر راهه جا رهبر. ڪهڙا ڀڄن ٺاهيا اٿن. ۽ وچن ڪڏهن به خراب نڪرندا ئي ڪانهن. ٻاڻي ڪڏهن خراب هوندي آهي ڇا؟ جتان به پڙهه اتان سٺي ئي سٺي ٻاڻي. ٻاڻي ٿوري ڪڏهن خراب هوندي آهي. سڄو سنسار من جي ڪارڻ دکي آهي ته پوء اهڙي دشمن جو چيو مڃي سک جي آش ڪيئن ٿو رکين؟ گرو سڄو آگيا. سنسار چئي ٿو من جي ڪري دکي آ. آهيون به من جي ڪري دکي نه، هونء دک آهي ٿوري. هونء دک آهي ڇا؟ پر من جي ڪرڪي اسان دکي ٿا ٿيون. چئي ٿو انهيء جو اهڙي جو چوڻ مڃي ڇو ٿو پاڻ کي دکي ڪرين؟ سک کان منهن ٿا موڙيون. گرو آگيا روپي هٿيار سان من کي ماريندين ته سکي رهندين. سچي ڳالهه آ. معنيٰ گروء جي آگيا ئي وڏي آ. انهيء جي آگيا سان هلون. نفعي نقصان کي مالڪ تي ڇڏي، تون ستگرن جي آگيا ۽ موج ۾ رهي سک آنند سان زندگي گذاريندو هل. نفعي نقصان کي نه ڏسون. اهي ٻاهريون ته ڪيڏي مهل نفعو ٿيندو ڪيڏي مهل نقصان ٿيندو. اهو ڪيترو به نقصان ٿيندو نه ته وري ڀرپائي ڪري سگهنداسين. پر اندريون جيڪو اسان نقصان پاڻ کي ڪيون ٿا ني اهو ڀرپائي نه ٿيندو. اهو ٿيندو نام جي ڪمائيء سان. اها پاڻ وٽ ايڏي آهي ڪونه. ڪيون نه ٿا. نام ته مليل آ. ستگرن ته اهڙو انمول خزانو ڏنو آ جو راجائن وٽ ڪونهي. پهريون پهريون وچن ئي اهو نڪتو. پر اسان اهو ڪيون ڪونه ٿا. اها نام جي ڪمائي ڪري اهو خزانو گڏ ڪرڻو آ اسان کي. جيڪو اسان سان گڏ هلي. ڌيرج مالڪ جي ڏنل عملي ڏات آهي. جنهن کي اها حاصل ٿي وڃي، اهو تمام ڀاڳيشالي آهي. هن ڌيرج. جي ڀيٽ ۾ دنيوي ڌن نه هن جي ڀيٽ ۾ دنيوي ڌن نه جي برابر آهي. تنهن ڪري جيڪڏهن سنساري ڌن هليو ويو ته ڪائي ڳالهه ڪانهي، مگر ڌيرج کي هٿ سان نه وڃائڻ نه کپي. وڃائڻ کپي. ڌيرج امولي ڌات آهي، هن جو ملهه ئي ڪونهي. هي ٻاهريون ته ڌن ڪيڏي مهل هوندو ڪيڏي مهل چوندا آهن پئسو ڪيڏي مهل مٺ ۾ ڪيڏي مهل ڀاڪر ۾. اڄ منهنجو سڀاڻي تنهنجو. پئسو ائين ئي آهي. پر چئي ٿو ڌيرج کي نه وڃاء تون. سائين چوندا آهن نه ڌيرج ڌيء سنتن گهر ڄائي. ڌيرج جا ڦل مٺا هوندا آهن. ستگرن جا وچن جيو کي اوندهه مان ڪڍي روشنيء ۾ ٿا آڻين. جيئن روشني هئڻ سبب ماڻهو کڏي کٻي کان بچي ويندو آهي، تيئن گرو وچنن جي سهاري انسان مايا روپي کڏي ۾ ڪرڻ کان بچي ويندو آهي. بچي ويندو آهي. اوندهه ۾ خبر پوندي ڇا ڪٿي ڌڪو کائينداسين، ٿاٻو کائينداسين، ڪرنداسين، پر روشني جو هوندي ته سڀ خبر پوندي نه ته هتي کڏو آهي، هتي کٻو آهي، هتان نه هلان. ته ستگرن جو وچن چئي ٿو اوندهه ۾ روشني آ، اسان کي ڪرڻ کان بچائيندو آ، پر انهن تي هلون اسان وچنن تي. اٺئي پهر اهو خيال رکڻ گهرجي ته من ستگرن جي وچن روپي ڏور تي هلي رهيو آهي يا نه. جيڪڏهن هيڏانهن هوڏانهن ڀٽڪي وڃي ته کيس موڙي سڌي رستي تي آڻڻ کپي. اٺئي پهر پنهنجي من جي مٿان نگهباني رکڻي آ اسان کي. ته ڪهڙي پاسي ٿو هلي من؟ صحيح رستي تي هلي ٿو يا نه؟ جي ٿو جي هيڏي هوڏي ڀٽڪي وڃي ته وري موڙي ۽ نشان مٿان هلائيس. من سان سخت محنت ڪرڻي آ. ائين من نه مرندو. من کي جيتيوسين معنيٰ سڄو جڳ جيتيوسين. من جيتي جڳ جيت جپ صاحب ۾ پڙهندا آهيون نه. من کي ئي مارڻو آ بس. جيڪڏهن تو ۾ پريم ۽ نمرتا ڪانهي ته خالي گيان ڪٿڻ سان ڪجهه به حاصل نه ٿيندئي. ڇا ٿيندو؟ نه پريم هجي نه نمرتا هجي ته گيان جون ڳالهيون ڪيڏيون به ٻڌايون ڪجهه به حاصل چئي ٿو نه ٿيندو. نه اسان پرائي سگهنداسين نه سامهون وارو پرائيندو. هن راهه جو پهريون ڏاڪو ئي آ پريم ۽ نمرتا. ستگرن جي شيوا سان پريم روپي اگني پريم روپي اگني تيز ٿيندي آهي. اها جوٺي موهه کي جلائي ڀسم ڪري ڇڏيندي آهي. ستگر جي. ستگرن جي شيوا سان. شيوا سان. پريم روپي اگني. پريم روپي اگني. تيز ٿيندي. تيز ٿيندي آهي. اها جوٺي موهه کي پوء جلائي ڇڏيندي. اگنيء ۾ جو ڪجهه به وجهبو ته سڙي ويندو نه. شيوا ۾ ايڏي شڪتي آ. پريم روپي اگني تيز ٿيندي آ. پريم ايڏو وڏو آ. اڳ ۾ مان هڪ دفعو اها ڪٿا ٻڌائي آ پر ٿوري ٻيتريان آهي. هڪ سيٺ هو، پوء ان کي چار پٽ هئا، چار نونهر هئس. سڀ ڪجهه هن کي گهر ۾ هو. هڪڙي ڏينهن رات جو ننڊ ۾ ماتا لڇمي اچيس ٿي. چيس ٿي ته سيٺ هاڻي مان سڀاڻي تو وٽان موڪلائي ويندس. مان وڃانء ٿي. هاڻي منهنجي جڳهه تي پنو ٿي ايندئي. توکي نقصان ئي نقصان پوندئي. پر مان وڃان ٿي ته هڪ شيء تون گهر، جيڪا به گهرين، مان توکي ڏئي وڃان. ته هو سيٺ ٿو چئيس، ماتا ڀلي وڃ، پر اسان جي گهر ۾ پريم رهجي اچي. مون کي اهو کپي، ٻيو ڪجهه نه کپي، ڀلي تون وڃ. چئيس، پوء نقصان ايندئي. چئيس، ڀلي نقصان اچي. لڇمي ماتا وئي. ٿورا ڏينهن ته جيئن هو ائين هلي پيو. هڪڙي ڏينهن هڪ نونهن وڏي جيڪا هئي، ان کچڻي چاڙهي ته کچڻي چاڙهي ۽ سجڻي رکي ڪنهن ڪم سان وئي ٻاهر ته ٻي نونهن آئي، ڏٺئي ته کچڻي پئي ٿي رجي ته لوڻ جي چمچي وجهي ۽ هلي وئي. وري ٽين نونهن آئي، انهي به ڏٺئي کچڻي پئي ٿي رجي ته انهي به کڻي لوڻ جي چمچي وڌي. وري چوٿين نونهن آئي، انهي به ڏٺو کچڻي پئي ٿي رجي ته انهي به لوڻ جي چمچي وڌي. کچڻي ٺهي تيار ٿي. ڪنهن کي ڪائي خبر ڪونه پئي ته چار دفعا لوڻ پيو آ کچڻيء ۾. پهريون پهريون هنن جو سهرو آيو. پٽ ڇا چاڙهيو اٿو؟ چيس کچڻي چاڙهي آ. ڏي. پائي ڏنئيس ٿالهيء ۾. هڪ چمچي جو وات ۾ وڌئين ته زهر جهڙو. ۽ چار دفعا جو کچڻيء ۾ لوڻ پئي. چي هي ڇا؟ لڳي ٿو هاڻي اڄ کان نقصان اسان جي گهر ۾ واسو ڪندو. هن ڪنهن کي ڪجهه چيو ڪونه، چپ چاپ کائي اٿي هلي ويو. آيو وڏو پٽ. ڇا چاڙهيو اٿو؟ کچڻي ڏيو. ڏنئيس. جيئن جو وات ۾ وڌئين ته لوڻ زهر. هي به سياڻو هو. پڇيس ٿو ته بابا روٽي کائي ويو؟ چيس ها بابا ته کائي ويو سمهي پيو آ. چئي پيو هاڻي بابا کائي ويو ته مان به کائي ٿو وڃان. اهو به چپ چاپ کائي اٿي ويو. وري ٻيون نمبر آيو، ان کي به پائي ڏنن، اهو به چپ چاپ کائي ۽ اٿي ويو. وري ٽيون نمبر، چوٿون نمبر، سڀ چپ ڪري کائي ۽ اٿي ويا. وري ڏنن سس کي روٽي. انهي به تر جو وات ۾ وڌي، چيائين، مرد ته کائي ويا، ڪجهه پڇيا ئي ڪانه، ته پوء مان وري ڪيئن چوان؟ هيء به کائي وئي. پوء پاڻ ۾ ويٺيون چارئي ڏيراڻيون کائڻ. چارئي کائي هڪ ٻئي ڏي نهارين، پر ڪير ڪنهن کي چئي نه ڪجهه. چارئي کائي اٿيون. رات جو سيٺ جو سمهيو ته آئي پنوتي. چيس، سيٺ مان تنهنجي گهر نه ويهنديمانء. چيس، ڇو؟ ڪلهه ته اڃا آئي آهين. چيس، نه نه، ڪلو لوڻ جو کائي ويا آهيو ته ڪير اف نه ٿو ڪري ته کچڻيء ۾ هيڏو لوڻ آ ته اتي مان ڪيئن رهي سگهندس؟ توهان وٽ ايڏو پريم آ، ايڏي ٻڌي آ، مان اتي نه رهي سگهندم، منهنجي اتي جڳهه ئي نه هوندي آ، مان وڃان ٿي. اها وئي ۽ لڇمي وري آئي واپس. ٻڌيء ۾ ايڏو پريم ۽ ٻڌي، ايڪو. هندستان آزاد ٿيو، هندستان ايڪي ۾ هندستان آزاد ٿي ويو. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. رهبر ساٿي منهنجا ستگر رهبر ساٿي منهنجا ستگر آيس مان تنهنجي در تون پنهنجي نام سان جهولي ڀر. اي مالڪ ڪر تون مهر، آيس مان تنهنجي در، تون منهنجي نام سان جهولي ڀر. اي مالڪ ڪر تون مهر، اي راهه جا رهبر، ساٿي منهنجا ستگر. سمت the بابا تنهنجي در تي روز اچان. سمت the بابا تنهنجي در تي روز اچان. چن ئي تنهنجا امرت ڀريا روز ٻڌان. وچن ئي تنهنجا امرت ڀريا روز ٻڌان. اڄ پيو منهنجو مقدر آيو آ پاڻ گرو مون ور. اي مالڪ ڪر تون مهر. اڄ پيو منهنجو مقدر آيو آ پاڻ گرو مون ور. اي مالڪ ڪر تون مهر. اي راهه جا رهبر، ساٿي منهنجا ستگر. اي راهه جا رهبر، ساٿي منهنجا ستگر. اٿندي ويهندي بابا پنهنجو نام جپان. اٿندي ويهندي بابا پنهنجو نام جپان. سمرن ۽ شيوا سان منهنجو پريم وڌاء. سمرن ۽ شيوا سان منهنجو پريم وڌاء. من ۾ ٺاهي مندر ڏسان مورت تنهنجي اندر. اي مالڪ ڪر تون مهر. من ۾ ٺاهي ستگر. دم دم دل ۾ داتا تنهنجو ڌيان رهي. دم دم دل ۾ داتا تنهنجو ڌيان رهي. مدين ماڌو من ۾ ڪو اڀمان رهي. رتين ستگر من ۾ ڪو اڀمان رهي. ڪريان هر دم صبر شڪر تون منهنجي من کي شيتل ڪر. اي مالڪ ڪر تون مهر. ڪريان هر دم صبر شڪر تون منهنجي من کي شيتل ڪر. اي مالڪ ڪر تون مهر. اي راهه جا رهبر ساٿي منهنجا ستگر. اي راهه جا رهبر ساٿي منهنجا ستگر. آيس مان تنهنجي در تون منهنجي نام سان جهولي ڀر. اي مالڪ ڪر تون مهر. اي راهه جا رهبر ساٿي منهنجا ستگر. آسيس ڪريو گرديو منهنجو من نه ڪڏهن ڦري. وسري وڃي سنسار پر تون نه ڪڏهن وسرين. اسان ٻارن کان تون نه ڪڏهن وسرين. اسان ٻارن کان تون نه ڪڏهن وسرين. آسيس ڪيو گرديو من نه ڪڏهن ڦري. وسري وڃي سنسار پر تون نه ڪڏهن وسرين. ٻارن کان تون نه ڪڏهن وسرين. ديو منهنجو من ته آهي منڌل رڳو پيو منجهائي رڳو پيو منجهائي. او لالا راج منهنجو من ته آهي منڌل رڳو پيو منجهائي رڳو پيو منجهائي. ڌيان ڌريان ٿي تنهنجو جڏ مون کي دنيا سڄي گهمائي مون کي دنيا سڄي گهمائي. ڌيان ڌريان ٿي تنهنجو مون کي دنيا سڄي گهمائي مون کي دنيا سڄي گهمائي. اهڙي ڪيو آسيس اهڙي ڪيو آسيس. ماما ڏسيو نه وري وسري وڃي سنسار پر تون نه ڪڏهن وسرين. اسان ٻارن کان تون نه ڪڏهن وسرين. اسان ٻارن کان تون نه ڪڏهن وسرين. منهنجو من ٻڌي مان ڪيان توکي ارپڻ ڪيان توکي ارپڻ. لالا راج پنهنجو من ٻڌي مان ڪيان توکي ارپڻ ڪيان توکي ارپڻ. جيئن هلائين تنهنجي حوالي دل جي هر ڌڙڪن منهنجي من جي هيء ڌڙڪن. جيئن هلائين تنهنجي حوالي دل جي هيء ڌڙڪن منهنجي من جي هيء ڌڙڪن. رهي رضا ۾ راضي سدا ها رهي رضا ۾ راضي سدا هڪ پل به نه ڀلي. وسري وڃي سنسار پر تون نه ڪڏهن وسرين اسان ٻارن کان تون نه ڪڏهن وسرين اسان ٻارن کان تون نه ڪڏهن وسرين او گرديو مها پنهنجي ٻچن کي دور نه ڪندو دور نه ڪجو او لالا راج توهان پنهنجي ٻچن کي دور نه ڪجو دور نه ڪجو انت سمي ۾ ستگر پنهنجي پاند ۾ ڍڪجو پنهنجي چادر ۾ ڍڪجو انت سمي ۾ ستگر پنهنجي پاند ۾ ڍڪجو پنهنجي چادر ۾ ڍڪجو سارو هي جيون ها سارو هي جيون تنهنجي چرنن ۾ گذري وسري وڃي سنسار پر تون نه ڪڏهن وسرين اسان وارن کان تون نه ڪڏهن وسرين اسان وارن کان تون نه ڪڏهن.